الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، سنواصل درسنا في هذا الكتاب في النوع الرابع من أنواع المعارف، الموصول لا ينوال لنا ودهولت تكفلوال. موصول كعرفوا لن بهلا نصنا مشترك على نصن جرسن كمشترك وجو يتوسنوتن አይተን አንድ ሁለቱን አይተን ሳንጨርሳቸው አቁመናል። ማንና መንን እንግዲህ ማ في الاصل لما لا يعقلنا ታሉ መን ደግሞ ለምንድናስ ብለዋል? لمن يعقل في الاصل እንደዚህ ነው አሉ። وقد يعكس ذلك الاصل قالوا صاحب المتممة رحمه الله ያሁን ያሳለፍነው አስል ሊገለበጥ ይችላል አሉ። እንግዲህ ለተቅሊል ነው። في من وما منና ማ ላይ ያሳለፍነው አስል من لمن يعقل ما لما لا يعقل ምንለው አስል የተገላቢጦሽ ሊሆን ይችላል በቀሊል አሉ። فتستعمل من على خلاف الأصل لغير العاقل. من أصلا لمن يعقل نبر على خلاف الأصل لغير العاقل يتقماتها له. أنا شباب نجدي لغير العاقل ستقمات شرط لياس كمتولنا يا شرط بمجنيته صابع لغير العاقل نتقماتها له. عندنا إذا نزل منزلته، إذا نزل نائب الفاعل ينزل إلى غير العاقل ملسان. إذا نزل غير العاقل منزلته مالت منزلة العاقل ما لا يعقلون عند عاقل درجة كارقنا كستنا منن لنتقم انشلال لما لا يعقل. كقوله أي الشاعر أسر بالقطع هل من يعير جناحه لعلي إلى من قد هويت أطير. እንግዲህ ቀጣ ማለት የቀጣት ጀምዕ ነው። ቀጣት ማለት ነው من انواع الطيور ድርጭት እያሉ ይፈስራሉ በአገር ቤት አካባቢ። እንግዲህ ምን ማለት እንደው እነሱ ያውቃሉ። በአማርኛ ድርጭት ብለው ይፈስሩልናል። ነው من الطيور እና አሲር በማለት እቺ للنداءات حرف النداءات እናንተ የቀጣ ጀማዓዎች ማለት ነው። ሲር በማለት القطع منها. هل من يعير جناحه ይሄ ነው ሻሂዳችን። ክንፉን የሚያውስ አለ ወይ ከናንተ? ስለዚህ ወፍ ያ ሸባብ ዑቃል አናቸው አይደሉም። በምን ሙኻጠባ አረጋት? هل من يعير አንደኛ ጠራት። የሚጠራው እንግዲህ አቅል ያለው ነው። እሱ አሲርባ ያሲርባ ነው። هل من يعير እንግዲህ ሰውየው ያው አቅለኛ የሚያረጋውን አቂል የሚያረጋውን ድርጊት ስለፈለገ ከነዚህ ከወፎች ነዘለውና منزلة العقلاء መጠራት እንዲያውሱት መጠየቅ የሚጠየቀው ማን ነው? ይሄንን ነገር አቂል ነው። ስለዚህ لعلي الى من قد هويت اطير البيت እንግዲህ በቃ ያለ ወደ ወደድኩት الى محبوبته ነው። قائل العباس ابن الأحنف ነው ይላሉ። حيث أطلق من على غير العاقل وطلب منها إعارة الجناح لأجل الطيران إلى محبوبته. إنه يو كعاقل لم يفل. فقالت ألا كلنا يا مستعير نعير وأي قطعة لم تعرك جناحها تعيش بالذل والجناح كثير. من يጨምራሉ على كل الأحوال. አሁን የሰውዬ ይችን ማን የሚለውን نعم هل من يعير جناحه ክንፉን የሚያውስ አለ ወይ? طيب
على كل الأحوال እንግዲህ ما من የሚለውም استفهاميان ቢሆኑ شرطيان ቢሆኑ موصولان ቢሆኑ من ለመን ያቂል ነው ማ ለማ ላይ ያቂል ነው የሚሆነው ካላልን በስተፊት አሁን እዚህ ቤት ላይ من እኛ ያለነው ስለምን እያወራን ነው ያጀው ስለ موصول ነው እዚህ ቤት ላይ موصول መሆኗ ግልጽ አይደለም ምንድነው የምትሆነው استفهام መሆኗ ነው ظاهሩ ስለዚህ موصولاتም ቢሆኑ استفهاميان بتهون ሌላ ምን ትሆናለህ ይብለናል شرطيان بتهون معناها ያው على الاصل لمن يعقل ነው طيب ስለዚህ اذا نزل منزلته አንደኛ شرط ይሄ ነው او يقترن به او يقترن ማለት يقترن فاعل እንግዲህ لغير العاقل لملس به بالعاقل ما لا يعقل بمن يعقل ተጣመረ ስለዚህ لما لا يعقل ማንን ልንጠቀም እንችላለን في عموم አጠቃላይ ቃል ውስጥ فصل بمن يا عموم بمن يتزرزر هنا عموم ውስጥ ما لا يعقل بمن يعقل ከተጣመረም ማንን لما لا يعقل እንጠቀማለን على خلاف الاصل አሉ بفتح الميم نحو فمنهم من يمشي على بطنه ومنهم من يمشي على رجلين ومنهم من يمشي على 4 الآية 45 من سورة النور ودي من بلونه الملو والله خلق كل دابة من ماء فلذي خلق كل دابة من ماء كل دابة عموم ما لا تسن كل دابة ملو من دنا عموم يا عموم بمن تفصل እንደዚህ ያላለ የተባለ ቢባል فمنهم من يمشي على بطنه ያውን ማን ዝቦታ ላይ በሆድ የሚሄድ እንግዲህ ዘዋሂፍ የሚባሉ በሆዳችን እንሻለለው አሉ እንደባብ እንደ ሌሎች ነገሮች አሉ እነሱ በመን የተነገሩት እዚህ في عموم كل دابة ገብተው በመን ስለተፈሰለ ነው ومنهم من يمشي على رجلين بني آدم ومنهم من يمشي على 4 ሌሎች ደግሞ እነዚህ حيوانات ስለዚህ እዚህ ውስጥ لإقترانها من ያለችውናል بالعاقل في عموم كل دابة እንግዲህ كل دابة ለው ውስጥ عاقلም غير العاقلም ስለሚካተት በመን ሲፈሰል ማንን ለሁሉም እንጠቀማታለን كل دابة ለው ውስጥ ስለገባ ሲፈሰልም من يالون للعاقل لغير العاقل لنتقامው እንችላለን ስለዚህ እነዚህ ከሁለት ሸርጥ አንዱ ከተገኘ ይሄን ማድረግ ይቻላል وتستعمل ما የትናንት ያልነው አለ እሱን ውሳቴ ውስጥ ማስቀመጥ የግድ ነው ማን ይጠቀማታል አሉ على خلاف الاصل للعاقل نحو ما منعك أن تسجد لما خلقت بيدي ما منعك أن تسجد شاهدوا ሁለተኛይቱ ማናት ጂማ የመጀመሪያይቱ حرفናት ናፊያናት أن تسجد لما خلقت ማለት እንግዲህ ማ ምንድናት ይያልን ነው አሁን موصولانات لا ملجر ገብቶባታል የተፈለገባት عاقل ነው وهو ابو البشر ادم عليه السلام لمن خلقت ሳይሆን ምንድነው ያለው لما خلقت بيدي ስለዚህ خلقت የሚለው فعلنا فاعل ነው لما صلا ነው عائد እንግዲህ فضلا ስለሆነ ይጣላል ብለናል لما خلقته الآية 75 من سورة صاد 75ኛ አንቀጽ ነው አሉ ألا تسجد በሚል ደግሞ في الأعراف ይገኛል ስለዚህ እዛ الأعراف ላይ ያለችው ላ زائدانات بدليل هذه الآية سورة صاد ላይ ስለ ወደቀች ብለው ألا تسجد ያለውን ምን የሚያደርጉ ሰዎች አሉ ላን توكيدية زائدانات የሚለው አሉ وابن جرير يرجح خلاف ذلك أصلية መሆኗን የሚያረጅሁት ያለው ሰው ያያ وقد تستعمل له مع غيره ይቻውን ደግሞ ማ ለማን ያቂልና ለማላቂል ባንድ ይጠቀማታል አሉ
نحو سبح لله ما في السماوات وما في الأرض سلاهن قديه ما لا عقلاء لا غير العقلاء أمنات الآية الأولى من سورة الحشر فإنه يشمل العاقل وغيره إن ظاهر والظاهر أن هذا من استعمال اللفظ في الحقيقة والمجاز كزوستنا منا يو قالوا قديه من لا عاقل مهنو حقيقانو لما لا يعقل مهنو مجازنو ما دقمو بالعكس على الخلاف الذي ذكرناه ስለዚህ አንድ ነገር በሐቂቃውም በመጃዙም ከመጠቀም ነው የሚመደበው የአይነት استعمال ብለው እንግዲህ ሙሽተረኮቹ 6 ናቸው ብለናል ከ6 ሁለቱን ጨረስ والالفاظ الاربعه الباقيه من السته ك6 የቀሩት አራቱ አልፋዞች አሉ تستعمل للعاقل وغيره بطريق الاشتراك كما هو ظاهر كلامهم ظاهر كلام النحاة እንግዲህ እነዛ ሁለቱ አስላቸውን ተናግረዋል እንደሚገለባበጥም አስሉ ተናግረዋል አሁን እነዚህ አራቱ ከሆነ ለምን ያቂል ለማላ ያቂል የሚባል ነገር የለም اشتراكን ነው የሚጠቀሟቸው ለሁሉም ነገር ያባባላቸው ዛሂሩ እንደሚጠቁመው አሉ بطريق الاشتراك تقول في أي እንግዲህ አንደኛይቱ አይናት ማለት ነው ከአራት አዩን ከማ ቅድም እንግዲህ ያሸባ መውሱላዎችን ትናንት ቀርተናል من ابيات الخلاصه እነዛን ካሉ በኋላ ومن وما وال تساوي ما ذكر وهكذا ذو عند طيء شهر يلال وكالتي ايضا لديهم ذات موضع اللاتي اتى ذوات ወደፊት ደግሞ ሌላውን ሲመጣ እነዛው የተባሉት ومن وما وال تساوي ما ذكر ያሳለፉትን እነዛን እንግዲህ ለሁሉም ይሆናሉ تستكاكلالش ማለት ለሁሉም ይሆናሉ على لفظ واحد وهكذا ذو عند طيء شهر ذو الطيات ይባላል ወደፊት ይመጣልናል እሷ عند طيء موصولات ሆናል تقول في አዩን ከማ ይላሉ እቺን ደግሞ ፈስል ሲያደርጉ ሌላ አህካም ስላላት አዩን ከማ واعربت ما لم تضف وصدر وصلها ضمير ينحذف ሳቸው እንግዲህ አዩን ከማ ማለታቸው የሚጠቁመው አጠቋቋም ያሸባብ እንደሌሎቹ አይደለችም አይን ማለት ነው ማለማን ነው አስላ ብለናል ለማላ አቂል ስለሆነ አዩን ከማ ማለታቸው አዩንም አስሏ ለማላ አቂል መሆን ነው ማን እንደተጠቀምናት ነው የምንጠቀማት ይያሉ ነው طيب ስለዚህ አዩን ላይ ምን ትላለህ አሉ بمعنى الجميع لهلم ستتقم المفرد المذكر للمفردة المؤنثة لمثناهما لجميع الذكور لجميع الإناث يارك يعجبني أي قامة قديس زحالة لا معربانات أي الذي قام هيك قام يالو قدي فاعل هو سلالو أو نتتقمنات أي للمفرد المذكر نو مالتنا وأي قامت يعجبني أي قامت سن الجمع أي التي قامت بدليل دخول التاء على الفعل وأي قام أي اللذان قام للمثنى المذكر وأي قامتا أي اللتان قامتا وأي قاموا أي الذين قاموا لكن واو ለዑቃላ ነው እንጂ አይሆንም ስለዚህ ዝላይ ያመጡ ይሆናል ኢንሻአላህ ወአዩን ቁምና አይላቲ ቁምና ለዚህ ባንድ ለፍዝ ሆኖ አሁን ላልነው በሙሉ ተገለገልንባት አዩን ነው سواء كان القائم عاقلا او حيوانا لا يعقل يقوموا አሁን አልነው አምቲላ ላይ በሙሉ عاقلم بيون عقل يللو انسسام بيون يهنن لالن نعم أي قاموا يالو تركيب قالوا نعم قدين استدراكنا لكن دما خاص بالعاقل አሁን ካሳለፍናቸው አምሲላዎች أي قاموا يالو بعاقل ብቻ ይخصصال ለምን ከተባለ እንግዲህ أي لغير جماعة العاقل ما تهون هنا ሳይሆን لاختصاص الواو
بجمع المذكر العاقل أو من ليو بمان سلوهنا بجمع المذكر العاقل سلوهنا أي ينقام لاي للعاقل خاصنا بالعاقل قالوا وأولى للم تهنا الليمي لابن هشام الأنصاري ذكروا لبالال الساتشو كتاب يالله سويا طيب سلزة أيون بزده تشرس معربانات بايهون مضافة هنا صدر السلاوة ضمير هنا كالتت على ذا سورة مريم لاينو ما لاينو زوج زي من نامة آية الله يا شباب نعم أيهم أشد على الرحمن عتية لذا أيهم موصلانات بلا አሁን هم ወዳለው ተጠጋች አሸዱ ለተጣለ مبتدا خبر ነው ጁምላው ያ مبتدا ቢመጣ هو አሸዱ ነው صدر صلتها ضمير ሆኖ ተጣለ እዛ ሐለት ላይ ምን ትሆናለች ይላል መብንያ ናት ይላል ይሄ ህጋቸውን ይጥስባቸዋል ብዙ ጭቅጭቅ አለው መስአላው ካመጡትና ያያልን አልሙሂም ስም ኢዳፋ የሚባለው የስም ኻስ ነው የስም ኻስ ያገኘች እንዴት ትበናለች መተዓረብ ነው እንጂ ያለባት አዩን كما واعربت ما لم تضف وصدر وصلها ضمير انحذف اسلفنا لهن المساله ذو فواكه لا የሚያስታውሰው ካለ ስለዚህ አዩን በዚህ ጨረስ واما ال فانما تكون اسما موصولا እንግዲህ ከአራቱ ሁለተኛው አልናት ማለት ነው ግን موصولا የምትሆንበት ቦታ خاص አላት وصفه صريحه صله ال وكونها بمعرب الافعال قللالو اسماء الفاعلين እና اسماء المفعول لا የምትገባ አልናት موصولا የምትሆን فانما تكون اسما موصولا بمعنى الجميع አሁን ባሳለፍነው በሙሉ مشتركه هنا موصول የምትሆነው اذا دخلت على اسم الفاعل واسم المفعول ያን ብቻ ገደቡ ሳቸው واسم الفاعل لا واسم المفعول لا ስትገባ مرادا به الحدوث يا اسم الفاعل ደግሞ حدوث የተነያበት ሆኖ የፊዕል ማዕና እንዲተካ ነው አሸብ حدوث የተፈለገበት ሆኖ طيب ይሄ አሸባብ اسم الفاعل እና اسم المفعول مقصودا به الحدوث ከመጣ شكله ነው እንጂ ስም የሚባለው ፊዕል ነው በማዕና واضح يا شباب ስለዚህ اسم الفاعل اسم المفعول حدوث ተሽቶበት አልከ ገባችበት موصولا ነው የምትሆነው موصولا ስትሆን ደግሞ ለሁሉም አሁን ላልናቸው እንጠቀማታለን አሉ فالاول የመጀመሪያው مثال كالضارب እንግዲህ حدوث ضرب ያስገኘ ለማለት ከፈለክ جاء الضارب ማለት جاء الذي ضرب ማለት طيب والثاني اسم المفعول ያለው كالمضروب جاء المضروب وبتل يتمتع حدوث فلقهبت جاء الذي ضرب እንደማለት ለምን يا الصله لمن اسم الفاعل الناس اسم المفعول ብቻ ሆነ እንግዲህ ቅድም የቀራሁት ቤት وصفه صريحه صله ال ይላል صله لال صله የሚሆን ነገር صفه صريحه መሆን አለባት فعل مضارع ላይ ገብታ موصولا መሆኗ عند الجمهور ضروره شعريه خاص ነው ብለና አሳልፈናል ابن مالك وكونها بمعرب الافعال قال ضروره አይደለም ቀሊል ነው ይላል ትንሽ ነው እንጂ في النثر سلاوه مضارع ሆኖ ሊመጣ ይችላል ማለታቸው واختصت بذلك عن سائر الموصولات አሁን ካሳለፍናቸው ከቀሩት موصولاتዎች سلاوه صفه صريحه በመሆን የተለየችበት ምክንያት لانها تشبه ال التي للتعريف صوره سنات يا شباب معرفايته عالم እቺ موصولايቱም ال በቅርጽ ምንድናቸው ይመሳሰላሉ አንድ ናቸው በማዕና እቺ ሲፋ ላይ የምትገባው በማዕና الذينات ስምናት ይያልን አይደል የሚሆነው ያቺኛይቱ ሐርፍናት ማዕሪፋናት በማዕና በቅርጽ ሲታዩ ይመሳሰላሉ አሉ وهي معرفايته ደግሞ لا تدخل الا على المفرد المفرد لا እንጂ አትገባም አለ المعرفه فكرهوا دخول ما هو كذلك
እንደዚህ የሆነ እሷን የሚመስል حرف መግባቱን ጠሉ على الجملة التي تكون صلة للموصول ለመውሱል ሲላ የምትሆን ጁምላ ላይ መግባቷን በቅርጽ ያችን ሙዓሪፋይትን ስለመሰለች ጁምላ ላይ መግባቷን ጠሉ فسبكوا منها ከዛ ሲላ ከምትሆነው ጁምላ አቀለጡ مفردን ሰወጓሉ لتدخل عليه على الموصول እንድትገባበት ويلزم أن تكون تلك الجملة فعلية بمعنى جملته فعلية مهن يزالال ليمكن سبك المفرد منها مفرد كالسما بجت اندمت إنشائية كهوني أي مجم طلبية كهوني يا دقمو من دنو سبك المفرد مبالو المفرد سيستواوقون وهو اسم المفعول أو الفاعل وهو اسم الفاعل بلو ጥሩ እሱ ነበር የሚቀደመው اسم الفاعل ስለሆነ مفرد ያልነው ደግሞ ነገር በاسم الفاعل ነው ወይ اسم المفعول ነው وهو في المعنى جملة فعلية خبرية بمعنى لا الشلا ሆኖ የሚመጣው اسم الفاعل ሆነ اسم المفعول በስም ነው እንጂ فعل حرف እንትን ስም የሚባለው بمعنى ምንድነው አሉ جملة فعلية ሆኖ خبرية ናት طيب فإن الضارب معناه الذي ضرب الضارب معناه من دونه الذي ضرب بمعنى يعني ضرب ميله فعلنا فاعله على جمله فعليه هنا من هنا خبريه والمضروب معناه المضروب متشاله أي الذي ضرب بضم الضاد وكسر الراء ونحوه أي ما ذكر من الضارب والمضروب يعني እንግዲህ ሃውን ሙፍረድ የሆነበትን ምክንያት እየፈሰሩልን ነው ሻሪው አጀበ የሚባለው ወነህዊሂ ማል ነበረ ለምን ወነህዊሂ የዘከሩት ሁለት ነው لماذا أفرد الضمير ለሚለው ጥያቄውን ባያነሱ ከመልሳቸው ምንረዳው ወነህዊሂ ማለት ነህዊ ما ذكر ማለት ፈልገው ነው ضميሩን ያልፈኑት ማለታቸው طيب فنحو الضارب ضارب ያለውን ይመስላል አሉ إن المصدقين والمصدقات الآية 18 من سورة الحديد مما صلته اسم فاعل لازم እንግዲህ አለ يا شباب በአንድ እንደዚህ እንዳለች ለጀምዕ الذكورም ለጀምዕ الإناثም ትሆናለች ይያልን ስለዚህ አሁን የኛ ቀራራችን المصدقين بتشديد الصاد ነው ምንቀራ ካንዲታ ተገልብጣ ተዳግማ ነው ሙተሰድቂን ነበር متصدقين كتايتو من حروف الإطباق تبالالي صاد وده صاد أرجو شددوا مصدق سلذي إن المصدقين مالت ها من دي مالتنا لنا يا شباب إن الذين تصدقوا هذا اللي يعني الله شيء عليتو እንግዲህ ለሁሉም ተሆናለች ብለናል جامع المذكر السالم ነው ሲላ የሆነው እንትኑ ሲፋው ለሱም ይስማማ ነው ምናመጣው ሲላ ان الذين تصدقوا والمصدقات ማለት واللاتي تصدقنا እንደዚህ ነው የሚባለው اسم الفاعل ነው مصدقም مصدقات طيب ونحو المضروب قوله تعالى اسم المفعول ደግሞ ሲላ ሆኖ የመጣበት ቦታ ላል من على والسقف المرفوع ايه المرفوع ملا اسم المفعول يبالا والسقف الذي رفع ማለት ነው በማዕና በአቀራር እንደዛ አድርገህ ትቀራለህ ማለት አይደለም አይቻልም ቁርአን متبع والبحر المسجور አሁንም المسجور ማለት ምን ማለት ነው والبحر الذي سجر እንግዲህ مسجور ከሆነ كم مخفف كثلاثي ነው اسم المفعول የሚሆነው مسجر ከሆነ ነው سجر የሚባለው طيب አምስተኛና ስድስተኛ አንቀጽ من سورة الطور مما صلته اسم مفعول واقتصاره ما ሳጠራቸው አሉ صاحب المتممة على ما ذكر باسم الفاعلنا باسم المفعول እሳቸው ባወሱት ላይ ما ሳጠራቸው ظاهر ግልጽ ነው في أن ال الداخلة على الصفة المشبهة كالحسن وجهه ليست موصولة
اسم الفاعل እና اسم المفعول ላይ የገባች አል ብለው ብቻ በዚህ اختصار ማድረጋቸው ሲፋ ሙሸባሃ ላይ የገባች አል ምንድናት ማለታቸው ነው نعم موصولا አይደለችም ለማለት አባባላቸው ግልጽ ነው بل حرف تعريف اسالوا خلافي እንኳን ቢሆን وهو ما صححه في المغني صفه صريحه صفه مشبهه ላይ የምትገባ አል ምንድናት ልንል ነው ያ ሸባብ نعم موصولانات የሚሉም አሉ معرفانات የሚሉም አሉ الذي صححه ابن هشام ምንድነው في مغني اللبيب عن كتب الاعاريب የሚባል ኪታብ አላቸው እዛ ላይ معرفه መሆኗን ነው طيب وكذلك الداخله على افعال التفضيل على افعال التفضيل የምትገባ ዓለም معرفانات ብለዋል ቦታው ላይ ሲመጣ ደግሞ በሰፊው እናያለን ስለዚህ አሁን ማንን ጨርስ ከአራቱ ሁለት ያዝ አዩንና አሊል መውሱላት ሶስተኛ واما ذو وهكذا ذو عند طيء شهر ብለው ልብ በሉ አሁን እቺ ذو እንዳለች እንደዚህ ሆና ذو ሆና ለሁሉም እንጠቀማታለን ለሙፍረዱም ለሙፍረዳዋም ለሙሰናው ለሴቱም ቢሆን ለወንድ ለጀምዕ ለወንድም ቢሆን ለሴት ይሄ ጃዳው እንደዚህ ነው አንዳንድ ጊዜ ወመውዲያ ذاتም ሚሉም ይኖራሉ ሲተአነስ እሱ ቀሊል ነው واما ذو التي تطلق على المفرد المذكر وفروعه እንግዲህ ሙፍረዳ ሙአነሳንም فرع من المفرد المذكر ያረጉት ነው ያሸበ ለሙፍረድ ለሙዘከር ምን ተጠቀማት كذلك ከሱ ለተባዙም ለሱ ቀንዘሎች فخاصة بلغة طيء على وزن سيد يتصاف عليه قبيلة من العرب طيء የሚባሉ ቀቢላዎች አሉ ስንቀራ طيء የሚለውን ሰይድ በሚለው ወዝን ነው ምንቀራው ማለታቸው ነው على وزن سيد በእነሱ ብቻ وهكذا ذو عند طيء شهر ነው ስለዚህ ذو الطائية ከطيئዎች ሌላ እንግዲህ ሸባብ ቀቢላው ምንድነው ይያልን طيء ወደ طيء ስንነስ ምንድን ነበር ማለት ያለብን አሁን ዙን ምን ይያሏት ነው ذو الطائية የሚባለው الطيئية ነበር وشذ طائي مقولا بالالف ይሄ من الشواذ في النسب ነው እንደተሰማ استعمال እናረጋዋለን لا يقاس عليه የተሰማው حاتمني الطائي ነው ምንለው ወላ ምንድነው ምንላቸው حاتم عدي الطائي الطيئ ነበር የሚባለው በህጉ በመሰረታቸው ነው ግን አረቦች የነሰቡት አሊፍ አምጥተው طائي طيب فخاصة بلغة طيء على وزن سيد قبيلة من العرب تقول فيها أي في ذو بمعنى موصولة هنا بمعنى الجميع جاءني ذو قامة أي الذي قام وذو قامت أي التي قامت مبنيانات وذو قامة أي اللذان قاما وذو قامتا أي اللتان قامتا وذو قاموا أي الذين قاموا وذو قمنا أي اللاتي قمنا طيب እንግዲህ ለማን ያቀልም ለማላ ያቀልም ብለናል ቀድም እዛ አዩል ላይ እንዳልነው አሁንም ዙቃሙ ላይ ዋው ለምንድን እንጂ አይተቀሙትም ብለን እንخصصாለን እሱ እንኳን ለሌላም ጀማዓ ላይ غير العقلاء بتون يواويتون بعنا بمايات استثناء للنواطع سواء كان القائم عاقلا أو غيره قال شاعر الطائيين من عليه فإن الماء ماء أبي وجدي وبئري ذو حفرت وذو طويت ይሄንን አለ እንግዲህ ተጨቃጭቀው ነው በጉድጓድ ውሃ فإن الماء ماء أبي وجدي አለ ውሃው የአባቴም የአያቴም ውሃ ነው وبئري بئري منينات ነው ውሃ ጉድጓዱ ذو حفرت وذو طويت شاهد الزلاين وبئري ذو حفرت مالت التي حفرتها عيد تطلون وذو طويت مالت والتي طويتها بئሩ ይቆፈርና የግድግዳው ጠይ ካልተደረገ እንግዲህ ያስቸግራል
ስለዚህ አሁን ያው በድንጋይም በብሎኬትም በመናምንም ያረጉታል በድሮ ሰዓትም በዛው ባለው መዋድ ይሰሩት ነበር ስለዚህ አይ ቢዕር التي حفرتها والتي طويتها ስለዚህ እቺ በተወሰኑ አረቦች خاصة የሆነች ናት ዙ ሌላው አረብ ምን ያረጋትም ማለት ነው አይጠቀማትም والمشهور عنهم عن طي በጣም ታዋቂው ጉዳይ ከነሱ አሉ ኢፍራዱሃ ወተذكيሩሃ አሁን እንዳልነው ለሁሉም ሆና ሙፍረዳ ሆና በሙዘከር ለፍዝ መምጣቷ መሽሁሩ ይሄ ነው አሉ وبناؤها مبنيه መሆኗ وقد تعرب اعراب ذو بمعنى صاحب ልብበሉ ምን ትሆናለች አሉ ለተቅሊል ነው ቀድ እንደዙ بمعنى صاحب هنا تتعرب عليه ذو بمعنى صاحب بمن تتعرب عليه بلنا ترفع بالواو وتنصب بالالف وتجر بالياء ስለዚህ على اسماء السته ስንት ሆኑ ذو عيان ስንጨምርባቸው ስንት ሆኑ ሰባት طيب ሰባት የሚያደርሷቸዋል ከአምስትም የሚያጎሏቸው አምስት ብቻ የሚያደርጓቸውም አሉ ከስድስት የሚያጎሏቸው طيب ይሄ مشهور አይደለም እነሱ ዘንድ وخصه بعضهم بعض الطيئين معناته بعض النحاتم لمالت ይቻላል ከኑሐቶች ከፊለው ይሄንን መተዓረብን خصصውታል بحاله الجر بجر حالة ብቻ في حالة الرفع والنصب مبنيه هنا في حالة الجر ግን ምን ትሆናለች አሉ معربه هنا بيا تجررالች አሉ وقوفا على السماع مفعول من اجله ይባላል ለምን ሲሉት እንግዲህ حالة الرفع ላይ مبني ከሆነ في حالة النصب مبنيه ከሆነ في حالة الجر ለምን እንትን ተዓረበች ቢሉት እኛ የሰማነው እሱን ነው في حالة الجر بيا سمتناتال نقف على السماع እንግዲህ አሁን ሻዒራቸው ምን ብሏል ይባላል فإما كرام مسرون لقيتهم فحسبي من ذي عندهم ما كفانيه لب بلوا يا شباب فحسبي من ذي عندهم ما كفانيه አሁን ይሄ فحسبي مبتدا ነው من جارانات እቺ ذي የምትባለው ዙጣያናት موصولانات بمن تجررها علامه الجر من هنا يالن يا هنا من ذي عندهم عندهم የሚለው ظرف سلاوان من الذي استقر عندهم حصل عندهم ነው ما كفانيا خبروا ነው فحسب ለሚለው ما የሚለው ما كفانيا الذي كفاني يبقاኝ ይበቃኛል እነሱ ዘንድ ያለውን አልፍ ስለዚህ የተሰማው ሙዕረባ هنا في حالة الجر ብቻ ስለሆነ في حالة الجر ተታረባለች ሌላው ላይ ደግሞ ምን ትሆናለች አሉ تبقى على بنائها طيب وقد تؤنث وتثنى وتجمع قدم እንዳልነው ነው وكلتي ايضا لديهم ذات في انصات الجنزون يا شباب لانديቱ ምን ይላል ذات جاءتني ذات قامت ወይ ደግሞ رايت ذات قام التي قامت ለማለት ለጀምዑ ደግሞ ዘዋት ስለዚህ ለቀሊል ነው እንጂ አንዳንድ ጊዜ ያንሷታልም ይጀምዓታልም ለሙዘከር ከሆነ እንግዲህ እንደዛው ዘው ቃሙ الذين قاموا ለማለት ዘው ብለው ሊጀምዓት ለሙዘከሩ ለሴቶቹ ዘዋት طيب ሌላ ولك ان تقول ጥያቄ ልታነሳ ትችላለህ አሉ ولك لانت الله ان تقول ማለት لك خبر مقدم ነው ان تقول مبتدا مؤخر ما وجه اعرابها ياعرابها بكلوا ምንድነው مع قيام شبه الحرف حرف ممثلها መገኘቱ ጋር من غير معارض እንግዲህ يا شباب موصول نعم مبني ሆኖ ለምንድነው ብለና لانه يشبه الحرف بالافتقار المتأصل نعم عرفنا ولا شباب موصول ማለት ሙሰማውን ለመግለጽ ወደ ሲላና ወደ አኢድ የሚፈልግ ነው ብለናል افتقارው ምንድነው متأصل ይሄ ያለ
ለምን ተዓረበች ሙዓሪድ ሳይኖረው ለምን ተዓረበች ብለህ ጥያቄ ማቅረብ ትችላለህ አሉ እና ለምን ትተዓረባለህ ማለታቸው الفاكهي رحمه الله وجه اعرابها የሚያርቧት ሰዎች በኩል ደካማ ነው ማለታቸው ምክንያቱም ሸባህ الحرفን የሚቃወም ነገር የለም እነዛ ደግሞ የሚሉት አንድ ናቸው ዙጣኢያና ዙ بمعنى صاحب ቅርጻቸው ይለያያል አይለያይም على لغة من لا يؤنث وعلى لغة من لا يثني لفظاቸው አንድ ከሆነች ያቺኛዋን ሸክለን መስላ ምን ትሆናሉ ትተዓረብ ይሄኛው ሰውዬ ይሄንን ግምት ውስጥ አላስገቡህ ነው አይደል ይሄንን ዙ بمعنى صاحبን መምሰሏ حرفን መምሰሏ አይጻረረውም መቃወም አይችልም የባስ ዓረብ ለመተዓረብ በቂ ምክንያት አይሆንም ማለት ነው የፈለጉት እሳቸው እንጂ ዙ بمعنى صاحبን አትመስልም ማለታቸው አይደለም والعلم عند الله سبحانه وتعالى طيب نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على محمد وآله وصحبه